لڳي ٿو هي ساڳو ماڻهو آ جيڪو لالو وٽ آفيسر ٿي آيو. لڳي ٿو هن شڪوريء مون کي سڃاتو آ. خبر ڪيئن پئي؟ ها پڪڙڻ جي ڪيانس ٿو، جيڪڏهن ڀڳو ته پڪ اهو. اڙي مون توکي سڃاتو آ، ساڳو ئي نه؟ مان اهو نه آهيان جيڪو توکي ڪار وٽ مليو هوس. اهو ناهين ته توکي خبر ڪيئن پئي ته تون مونکي ڪار وٽ مليو هئين؟ اڙي چور، چوريا پٽ، تون اهو ئي نه جيڪو لالو وٽ آفيسر ٿي آيو هو. انهيء ڪيئن هٿ ڪڍان سائين؟ لالو ڏي، لالو ڏي، هلي ڏي. ها ڇوڪري ڪاري ڪئي اٿن. ڪهڙي ڳوٺ ۾؟ اڇا بيستن جي ڳوٺ. ها ائين ٿي سگهي ٿي. يار مشڪرن جي ڳوٺ ۾ ته امن ۽ پيار ٿيندو آ. بابا ڪاريون ڪري ماريندا نياڻيون قيامت ڪهڙي ٿي نه. ان ڳالهه کي ڇڏ تون ڪو پرواهه نه ڪر بس ٺيڪ آ. او ابا مٿئون ڪري اچي ته تئون ٿي ته تئون ڪٿان ڪري ابا. ڳالهه سڀ تنهنجي اوطاق آ نه. لکن ڪروڙن جا ڪيس ٿا هلڪيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ. سوتري صاحب ڏي خبر پوليس ۾ هجڻ جا وڏا فائدا ٿو وٺين. اڄڪلهه فقيرن کي نيون پڙيون ٿو وٺي ڏين. ڏهين رپئي واري الڳ پڙي آ، 50 رپئي واري گراهڪ جي الڳ پڙي آ، 100 رپئي جي گراهڪ جي الڳ پڙي آ. اهو ڪم ڪيو ٿي ڇا؟ لالو صاحب مان هن کي پنائڻ لاء ناهيان وٺي آيو پر توهان کي ڏيکارڻ لاء وٺي آيو آهيان. هي مون کي ڏيکارڻ آهي، هي ڪهڙو عزئي جو ٻڪر آ جو هن کي ڏسي ڪري مان توکي 5 رپيا سوايا ڏيندس. لالو صاحب تڪڙ نه ڪريو، هن فقير کي غور سان ڏسو، چڱي طرح صفا چتائي ڏسوس. هن کي ڪٿي ڏٺو ته ڪونه اٿو؟ هي ته مون کي اهو ساڳيو آفيسر ٿو لڳي جيڪو اسان جي هن ڳوٺ ۾ آيو، منهنجي اوطاق تي به آيو، جيڪو نوٽيس پيو ڏي ته مشڪرن جو ڳوٺ ڊاهينداسين. ها صحيح سڃاتو لالو صاحب. لالو صاحب هاڻي ته منهنجي وردي واپس ڪرايو نه. هي ته وڏو ڪارنامو ڪيو اٿئي سوتري صاحب، جو هن جهڙا نوسرباز بدمعاش ٺڳ تون پڪڙين ٿو. بابا هن ڪارنامي جي ڪري مان بالا آفيسرن کي سفارش ڪندس، توکي تنهنجي نوڪري وردي واپس ملندي. لالو صاحب مون کي معاف ڪجانء، هي سڀ ڪجهه جيڪو به مون ڪيو آهي نه، ڪوڙي جي چوڻ تي ئي مون توهان کي ڪوڙو نوٽيس ڏيکاريو هو، مون کي معاف ڪجو. اهو ته صحيح آهي لالو صاحب، پر لکن ڪروڙن جا ڪيس ٿا حل ڪيون، نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ. چاهيون کوڙ سوتلي صاحب چاهيون کوڙ. ها ڀاء فقير جنهن ڏينهن تنهنجي گواهي جو ڏينهن اچي مان توکي گهرايان پيو هليو اچجانء ٺيڪ آ، هاڻي تون هل هل بابا هل هل هل. تون ويهه، تون ويهه، اڄ مان. اڙي اتي نه انڌا اتي نه سڌو ٿي. هاڻي هڪڙي ڳالهه ٻڌايانء، مان توکي چانهه پياريان پر نه کنڊ آ نه پتي آ، ٺيڪ آ، نه کير آ، نه ديڳڙي آ، نه بورچي آ، نه باهه آ، نه ڪاٺيون آ. هاڻي ڇا ڪندين؟ بس پوء پاڻي پياريو پوء. پاڻي؟ نه مٽ آ نه گلاس آ، نه نلڪو آ نه ٽونٽي آ، نه واٽر سپلاء نه ٻيو ڪجهه آ. هاڻي ڇا ڪندين؟ بس پوء ائين ئي ويٺا آهيون. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.